دربندیں ہڑتال ءِ بابت ءَ فیض درانی مارا رپورٹ کنگے مستونگ ءَ چہ۔ جی فیض درانی۔ بلوچستان کے دیگر علاقوں کی طرح مستونگ میں بھی بلوچ یکجہتی کمیٹی کی کال پر مکمل شٹر ڈاؤن ہڑتال جاری ہے۔ شٹر ڈاؤن ہڑتال اسلام آباد میں بلوچ لاپتہ افراد کے لواحقین و خواتین کے ساتھ اسلام آباد پولیس کی جانب سے ناروا سلوک، بلوچ نسل کشی، ماورائے عدالت قتل اور جبری گمشدگیوں کے خلاف مکمل شٹر ڈاؤن ہڑتال جاری ہے۔ شٹر ڈاؤن ہڑتال کے باعث مستونگ شہر کے تمام مارکیٹیں، کاروباری مراکز، بینک سمیت میجر چوک بازار بند ہے۔ جی۔ جی، بہت بہت شکریہ فیض درانی۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد مروچی تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتالیں، کاروباری مرکز سرجما بنداں۔ کیچ ءَ چہ مارا رپورٹ کتا ماجد صمد ءَ، خضدار ءَ چہ مارا رپورٹ کتا مرتضی بلوچ ءَ اور نصیر آباد ءَ چہ مارا دربندیں ہڑتال ءِ صورت ءِ بابت ءَ مارا رپورٹ کتا ریاض بلوچ ءَ اور مستونگ ءَ چہ مارا جوائن کتا فیض درانی ءَ۔